ساٿيو جئي جهوليلال ڏياري بس اچي وئي آهي ۽ توهان سڀني کي اسان سڀني سنڌين کي ڏياري جون بيشمار واڌايون لڪشمي ماتا جي مهر توهان سڀني تي هجي. ان سان گڏ گڏ سرسوتي ماتا کي به ڀلججو نه. اها آهي وديا جي راڻي. تنهن جي ڪري وديا جي ان مهان آتما کي، ان ديوتا کي اچو ته پوڄون ۽ پنهنجي سنڌي ساهت کي، سنڌي ٻوليء کي سدائين سدائين امر رهڻ جي هڪ ڪوشش ڪريون. توهان کي هڪ دفعو وري ڏياريء جون نئين سال جون بيشمار واڌايون. جئي جهوليلال منهنجا پيارا سنڌي ڀائرو ۽ ڀينرو توهان سڀنين کي ڏياري جون لک لک واڌايون مان گهنشيام واسواڻي پنهنجي پاران پنهنجي سڄي پريوار پاران ۽ اسان جو سنڌي ڀاء ڪمار واسواڻي پاران توهان کي واڌايون ۽ ايشور سان اها ئي پرارٿنا آهي ڪي توهان خوشحال رهو ۽ توهان جي ڏياري جڳمڳائيندي رهي جئي جهوليلال. جئي جهوليلال دوستو ڪاجل چنديرماني جي پاران پنهنجي سڀني سنڌي ڀائرن ڀينرن کي ڏياري جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون جيئن ڏيئي جي روشني انڌڪار کي دور ڪندي آ تيئن ئي شل هيء ڏياري توهان سڀني جي زندگي ۾ اپار روشني ۽ بي شمار خوشيون کڻي اچي. اها ئي منهنجي دلي تمنا، منوڪامنا ۽ شڀڪامنا آهي. وري هڪ دفعو ڏياري جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. شل هميشه خوش هجو، آباد هجو، شاد هجو. جئي جهوليلال. آيو لال سڀئي چئو جهوليلال. ڏياريء جي شڀ موقعي جون سڀني سنڌي ڀائرن ڀينرن کي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون گرمک ڄيٺالال پارٽيء طرفان. خوش رهو آباد رهو جگ جگ جيئو سيف رهو. جئي جهوليلال. مبارڪان مبارڪان اڄ ڏياري آئي مبارڪان. گهر رام آيو اڄ خوشيون منايو سڀئي جوتيون جڳايو مبارڪان گهر لڪشمي آئي پريم سنديش ڦهلايو اڄ ڏياري آئي مبارڪان مبارڪان ديش وديش جي سڀني سنڌين کي وپن شيواني جي پاران ڏياريء جون لک لک ڪروڙين اربين ان گنت واڌايون. لڪشمي نارائڻ جي رحمت سان رام ڀڳوان جي آسيس سان توهان سدائين سلامت خوش سکي هجو لڪشمي ماتا توهان جي گهر ۾ ڊڪندي اچي سدائين خوش هجو happy Diwali to all of you cheers. جئي جهوليلال مان موهت شيواڻي منهنجي طرفان توهان سڀني کي ڏياري جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. دوستو جئي جهوليلال مان توهان جو داس پرمانند پياسي هن سال جي جيڪا ڏياري آهي انهي ڏياري جي توهان سڄي سنڌي سماج ديش وديش ۾ وسيل منهنجا ڀائر سڀني کي لک لک نه ڪروڙ ڪروڙ نه پر اربين اربن ۾ واڌايون آهن. چئي ڇڏو انڌيرن کي ٻيو ڪٿي وڃي گهر ٺاهين چئي ڇڏو انڌيرن کي ٻيو ڪٿي وڃي گهر ٺاهين منهنجي ملڪ ۾ روشنيء جو سيلاب آيو آ جي ها دوستو توهان سڀني کي منهنجي طرفون پريا گيانچنداني جي طرفون ڏياريء جون لک لک ڪروڙين ڪروڙين واڌايون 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 جيئن ته دوستو هي سهڻو تيوهار روشنين جي جڳمڳاهٽ کڻي ايندو آهي اسان سڀني لاء اونئن ئي مان ايشور در پرارٿنا ڪندس جهوليلال سائين کي پرارٿنا ڪندس ڪي اسان سڀني جو جيون به ائين ئي جڳمڳائي ۽ ائين ئي خوشين جا ڏيئا اسان جي گهرن ۾ ٻرندا رهن جئي جهوليلال سچو سترام سهڻو ڪمل. جئي جهوليلال مان احسان مولاني لال سائين جي سڀن پيارن کي ڏياري جون لک لک واڌايون جئي جهوليلال. آيو ڏياريء جو سهڻو هي تهوار، کڻي خوشيون اپار، ماتا لڪشمي سڀني جي مٿان مهر بنائي رکي، سڀني جي منوڪامنائون پوري ڪري ساڻ مان توهان جو سنڌي ڀائو سڀني ڀينرن ۽ ڀائرن کي ڏياريء جي لک لک ڪروڙ ڪروڙ کربين کربين واڌايون جئي جهوليلال. جئي جهوليلال مان سوميا پنجواڻي توهان سڀنن کي تهه دل سان ڏياري جي شڀڪامنائون ٿي ڏيان ۽ منهنجي ايشور سان پرارٿنا آهي ڪي اسان جو جيون خوشين جي ڏينهن سان جهلمل ڪندو رهي. جئي جهوليلال. مان موهت ٻڌواڻي سنڌي ڀائو چينل جي سڀئي ويوئرس کي تهه دل سان ڏياري جون لک لک واڌايون ڏيڻ ٿو چاهيان A very happy Diwali to one and all say no to crackers جئي جهوليلال. جئي جهوليلال مان ڪرن کيماڻي ڏياريء جو اهو پاون اوسر اسان سڀنين جي زندگين ۾ هڪ نئين روشني هڪ نئين چمڪان ۽ هڪ نيو جذبو کڻي اچي سڀ خوش هجون تندرست رهون اهي ئي اسان جي شڀڪامنائون آهن توهان کي ۽ توهان جي سڄي پريوار کي ڏياريء جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون جئي جهوليلال. جئي جهوليلال مان پيو اداسي سنڌي ۽ بالي ووڊ سنگر منهنجي طرفان توهان سڀني کي ڏياري جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون جئي جهوليلال. سڄي سنڌي سماج کي ڏياري جون لک لک واڌايون هن راجا ونواڻي طرفان ۽ سڄي ونواڻي پريوار جي طرفان توهان سڀني کي ڏياري جون لک لک واڌايون ڀڳوان توهان کي ائين ئي خوش رکي کلندا رهو آباد رهو جئي جهوليلال. جئي جهوليلال مان درشٽي جسواني ڪڪريجا ناگپور مان سنڌي ۽ بالي ووڊ سنگر منهنجي طرفان توهان سڀني کي ڏياري جي لک لک واڌايون خوب انجواء ڪيو ۽ سيف هجو جئي جهوليلال. جئي جهوليلال مان توهان جو لکن گرداساني توهان کي ڏياري جي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. آيو لال سڀئي چئو جهوليلال. مان ڪنال چگريا توهان سڀني جو پيارو دلارو سڀني سنڌي ڀائرن ۽ ڀينرن کي ڏياري جي شڀ ڏينهن جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون واڌايون. جئي جهوليلال مان شڀم ناٿاني توهان سڀني کي ڏياري جون لک لک واڌايون ٿو ڏيان wish you a very happy Diwali جئي جهوليلال. جئي جهوليلال دوستو توهان سڀني کي ديپاولي جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون سنڌي جتي هجو خوشحال هجو آباد هجو ۽ سدائين کلندا رهو سنڌي آهيون سنڌي ڳالهايون مان ائين نه چوندس ڪي سنڌي ٻولي جي شان وڌايون پر مان ائين چوندس ڪي سنڌي آهيون سنڌي ڳالهايون سنڌي ڳالهائي پنهنجي شان وڌايون ڇو جو سنڌ سنڌي ٻولي سدائين امر آهي ۽ ان جي شان هميشه نرالي آهي. جئي جهوليلال توهان سڀني کي ڏياري جون هڪ دفعو وري لک لک واڌايون. جئي ماتا the جئي جهوليلال مان انيل اداسي پيارا سنڌي ڀائرو ۽ ڀينرو توهان سڀني کي انيل اداسي جي طرفان ڏياري جون لک لک ڪروڙ ڪروڙ اربين اربين واڌايون واڌايون ۽ واڌايون. مان چاهيندس سائين در اها پرارٿنا ڪندس ته سنڌي اسان جا جتي به هجن خوش هجن خوشحال هجن. جئي ماتا the جئي جهوليلال.